سلامتی مہرواناں، ہر کجا ءَ شادان بات ئے۔ مہرواناں، انی ساعتے ءَ پیش من چارتگ ءَ بام فلم پروڈکشن اور ساگر داد ءِ نیمگ ءَ چہ یک ریلیز بوتگیں ٹریلر ءِ گونڈیں فلمے کہ آ ٹریلر اردو زبان تک من دست کپت، من اردو زبان تک چارت۔ آ فلم ءِ نام ءَ کہ آؤکیں فلم ءَ اشانی کہ ہمائی ٹریلر کہ من چارتگ ءَ ازمکار، بزاں کہ دا آرٹسٹ۔ گپ جنیں، ریویو کنیں، چمشانکے دیں ٹریلر ءِ سرا، ازمکار دا آرٹسٹ۔ اے ٹریلر، اے زا من نہ دات، اے تامر تہا مان ات، اے ٹریلر تہا مان ات، اے من نہ گوشت۔ بچار، مرچی باندا ویب سیریز چارے یا فلم چارے، انڈین چارے، بالی ووڈ چارے، بالی ووڈ چارے، تو خاص کر ویب سیریز تہا زا و زاواروکی عامیں گپے۔ ایشی تہا یک حساب ءَ اعتراض کنگ ہم ضروری ایں، اعتراض نہ کنگ ہم ضروری ایں۔ اعتراض اے ہاترا کنگ ضروری ایں کہ ہر زاہے کہ فضول دیگ بی، فضولیں جاگہ دیگ بی، گڑا آئی سرا اعتراض حق ایں۔ بلے یک کریکٹرے، یک تامر ءِ تہا یک کارستے کہ تو ہما وڑ سمبھے، آ کارست ءِ نفسیات، آئی ءِ تب، آئی ءِ لوٹ، آئی ءِ مجاز کہ زاہ ایں، گڑا آئی ءَ تو چہ زاہ ءَ، چہ بدیں کار ءَ، چہ بدیں ہل ءَ جتا بکنے، گڑا تئی تامر خراب بی، آ کارست گوں تو انصاف کت نہ کنے۔ بدنصیبی ءَ بلوچی تامران تہا باز برا، باز جاگہ اے وڑ بیتا کہ یک کرگاڑی والے ءَ یک سائنٹسٹی زبان ءِ دپا دیگ بیتا، یا کہ یک ناودئی ءَ یک پولیٹیشن زبان ءِ دپا دیگ بیتا۔ پرچا؟ وجہ اشی کہ ہما مردم ہما وڑ تو چیا نیارے پریزنٹ نہ کنے۔ تو اے ٹریلر تہا اے زاہ اشکنگ ءَ پد منا اے سما بیت کہ یک مردمے، یک آرٹسٹے یا کہ یک مردمے سرا ضد و بغضے بہ بی، آئی جنگ ءِ رندا بہ بی، آئی کشگ ءِ رندا بہ بی، تو اے ساعت ءَ آئی دپا یقیناً زاہ در کیت۔ ادے زاہ شریں زاہے۔ پرچا کہ آ کارست کہ ہمے وڑے آ گنڈہ ءَ، آ موالی ءَ، آ خراب کاریں مردمے، گڑا آ واز و نہ کن، ظاہر ءَ زاہ داں۔ ریویو کنیں، چمشانکے دئیں، ٹریلر ازمکار دا آرٹسٹ ءِ سرا۔ سنگت، ٹریلر ءَ، چونکہ ٹریلر ءِ سرا زیادہ گپ جنگ نہ بی، بلے ہمینچو کہ من محسوس کت، من دیست، من فہمت، من سمجھت۔ یک آرٹسٹے زندگی تہا اے شارٹ فلم بنتا، ہمے زندگی سرا۔ آرٹسٹانی سرا باز تامر بنتا، انڈیا تہا، ہالی ووڈ تہا، بالی ووڈ تہا سک باز فلم بنتا۔ انچو کہ من بار بار وتی گپاں تہا گوشاں، مستریں کمال اے نہ قصہ ءِ لکھگ، قصہ ءِ پریزنٹیشن، آئی بیان کنگ، پیش دارگ سک باز یک شوقیں چیزے بیت یک ڈائریکٹرے واسطہ، یک رائٹرے واسطہ۔ ادا چہ من محسوس کت یک آرٹسٹ ءَ، آ یک یونیورسٹی ءَ، یک کالج ءَ ضرور ایڈمیشن زیرگ لوٹی کہ آئی ایڈمیشن رسگا نہ۔ پارٹ ٹائم یک ٹیچر ءَ پرسنلی کستے آئی ءَ وتی کرا وانینی، بلے یک روچے ہمے گپ ءَ جنت کہ بی I am sorry, نی من گیشیں وانینتر نہ کناں۔ اے آرٹسٹ انچو مجبور بی، انچو شی ازم ءِ شوق ایں، انچو شی پینٹنگ ءِ شوق ایں، اے روڈانی سر نندی، فٹ پاتانی سر نندی، کمرہاں توکا نندی، گلیاں توکا نندی، وتی ازم ءَ، وتی شوق ءَ پورا کنگ ءِ کوشش کن۔ تو ایشی گونا چی بی؟ اے ایشی ازم ایشا کجام حد تک با سر کن؟ نی ای فلم بیت معلوم بی، من ہمینچو معلوم بیت ایشی ءَ چہ۔ اوورآل اگر ٹریلر سر گپ بجن، ٹریلر من سک باز دوست بیت۔ اسپیشلی آرٹسٹانی کار من دوست بیتا، چونکہ دیدگ لیاقت ءِ یا کہ سر شکیل مراد ءِ، ایشانی ایکٹنگ، ایشانی ایکسپریشن منا سک باز دوست بیتا۔ اے فلم ءَ چہ باز امید ءَ، امید داریں اے فلم پہ سکیں شوقیں فلم بیت۔ سلامت بات۔